एक हाथ से गिरते हुए लोगों को संभाला, एक हाथ से गिरते हुए लोगों को संभाला, एक हाथ से दुनिया को अंधेरे से निकाला, एक कान में बूझेल की जो दिया तो बाला, एक कान में जहर की दुनिया तो बाला, एक जात के इस जात का एजाज निराला, एक मौजूदा अल्लाह संग जलानी बहुत है और अजमत के लिए इसमें गिरामी ही बहुत है। يا رحمت العالمين يا رحمت العالمين يا رحمت العالمين يا رحمت العالمين يا رحمة للعالمين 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 يا رحمة يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا رحمة للعالمين
يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا رحمة يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا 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 وہی خدا تیرا سخن وہی خدا قرآن تیرا پیرہن زیر قدم عرش باری یا رحمت للعالمین ہر دل کا دروازہ کھلے خطبے میں وہ آہنگ ہے Yeah! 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 Yeah!
نسبت تیری ایمان ہے نسبت تیری ایمان ہے خوشبو تیری ایمان ہے خوشبو تیری ایمان ہے تفسیر تیرے خلق کی
يا رحمة للعالمين يا رحمة للعالمين يا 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 رحمة للعالمين عالمين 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 رحمة للعالمين يا رحمة للعالمين عالمين يا رحمة للعالمين يا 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 Who are the rough parents?
Yeah, I'm a kallil alami, yeah, I'm a kallil alami.